ملکی حالاں دلگوش کنیں۔ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ دازن ءَ ڈونگی ءِ ویل ءَ زالبولے بیران بوتگ۔ دزاں لوگ ءِ سہر ءُ زر، موبائل ءُ قیمتی ازباب برتگ ءُ تتکگاں۔ پولیس ملزمانی شوہاز ءَ انگتک بے سوب انت۔ ویل ءِ ہلاف ءَ تمپ ءَ مہلوک ءِ زہرشانی کنگ بوتگ۔ حالانی ردا تربت ءِ دمگ ڈنوک ویل ءَ انگتک بازیں روچے نہ گوستگ کہ ہمے وڑیں ویلے تمپ ءِ دمگ دازن ءَ پیش اتکگ۔ ناشناسیں دز لوگے ءَ پترتگاں۔ کلثوم بنت سعید زوجہ نبی بخش ءِ گٹ برتگ ءُ آئی ءِ دوہیں گوشانی سہر دور ءُ والیک برتگاں۔ موبائل فون، 22,000 کلدار، نقد ءُ ایدگہ قیمتی ازباب دزتگ ءُ برتگاں۔ ایس ایس پی کیچ نجیب اللہ پندرانی ءِ سروکی ءَ پولیس ءِ ٹیم تربت تمپ ءَ شتگ ءُ ویل جاہ چار ءُ ٹپاس کتگ۔ دومی نیمگ ءَ تمپ ءِ سول سوسائٹی ءُ انجمن تاجران ءِ نیمگ ءَ دربندی ہڑتال کتگ ءُ تھانہ ءِ دیما ننداک جتگ ءُ لوٹ کتگ کہ ملزم دزگیر کنگ ءُ سزا دیگ بہ بنت۔ اے درگت ءَ مئے گونا گپ ءُ حال کن تربت ءِ بیورو چیف ماجد صمد۔ جی ماجد، چے رپورٹ ءَ تئی کرا کہ ڈنوک ویل انگتک آزگ ءَ، ایشی ءَ چہ رند دازن ویلے پیش اتکگ کہ چار چکے مات شہید کنگ بوتگ چکانی دیما۔ پرچا شما چے گوشتگ کہ ضلع کیچ ءَ پرچا چو بے ایمنی ایں؟ جی بانک، ادا ضلع کیچ ءِ توکا تربت ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءِ توکا یک بے ایمنی، یک ریڈی بندات بوتا کہ تربت شہر ءِ توکا ڈنک ءِ دمگ استا کہ 26 مئی ءَ ادا یک ویلے دیما اتکگ، ہم ڈکیٹی ءِ نیام ءَ چہ یک زالبولے کشگ بوتگا ءُ یک چکے ٹپی بوتا۔ پدا اے کہ ما سرجمیں بلوچستان ءِ توکا چہ مئے کیچ ءَ چہ ہوار سرجمیں بلوچستان ءَ، کوئٹہ، کراچی ءَ ہم ہمک جاگہ کہ بلوچ جاہمنند ءَ اودا مروچی کوکار جگہ بنا ءَ تنے وتی گوادر ءَ ہم زہرشانی ہما ڈنک ویلے برجاہ ءَ، بلے اے واقعہ، اے گم کہ اے مہلوک ءَ مردماں کہ بے حال نہ کتا کہ دوشی اناگت ءَ کہ 14 ءُ 15 جون ءِ کہ نیامی شپ ءَ کساس 3 بجے وت ءَ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ نبی بخش ءِ لوگ ءَ کہ لہتیں کہ دو ڈونگانی نام گرگ بوگ ءَ انت کہ اے شتگ انت لوگ ءِ تہا، لوگ ءِ تہا یک زالبولے کہ آ گوں وتی چکاں وپتہ بوتہ، آ زالبول ءَ گوں پٹاں چہ گشتہ، دستا گپتہ، پہ آئی ءِ نزیک ءَ پدا لوگ ءِ تہا برتہ۔ پدا اے زالبول ءَ را ایشی کہ سرانی پلگ ءِ واستہ آئی ءَ را گٹا کارچ جتا، آئی ءِ جند ءَ را کشتا، گوش ءَ چہ ہرچی کہ آئی ءِ سہر بوتگاں، سہرانا سجیں برتا۔ کہول ہمے گپ ءَ گوشگا انت کہ ہما آئی ءِ کہ والی بوتگاں ءُ ایدگہ سہر بوتگاں، اے سجیں زرتگاں، ایشی ءَ چہ پد ہرچی کہ لوگ ءِ توکا ایشی نقدی زر بوتگاں، موبائل بوتگاں، اے دگہ سامان ہرچی کہ بوتگاں، اے سجیں برتگاں۔ پدا اے کہ دو شپ ءِ 3 بجے کساس ءَ پولیس ہمے گپ ءَ گوشگاں، کہول ءِ گپ ہمے مردماں گوشگاں کہ اے دوشی اے کساس 3 بجے ٹیم ءَ یک ویل بوتا، بلے ایشی کہ چونکہ اے لوگ ءِ توکا دگہ مردین نہ بوتا، اے کسانیں چک بوتگاں، چار کسانیں چک بوتگاں، زالبول ءُ مردین ءِ جن چکے درملک ءَ مزدوری کنگ ءَ، پورگیری کنگ ءَ، او اے ادا شپ ءِ نیمگ ءَ چہ اتکگاں، پدا گوں اے کش ءُ کرے ہمساہگ آئی ءَ سرپد بوتگاں، آ 6 بجے ٹیم ءَ سرپد بوتگاں، اتکگاں چارتاں لوگ ءِ توکا اے وڑیں ویلے است انت، تو اے لوگ ءِ توکا ہمے چک بوتگاں، آ پریشان بوتگاں۔ بلے گشی کہ اے کہ دوشی کہ ویل 3 بجے ٹیم ءَ بوتا، آئی ءِ جند ءِ چکے کہ است انت کستریں چکے مکتوم گوشنت، آ مکتوم ہما وش نیوز ءَ گوں ہمے گپ ءَ را گوشتگ کہ دوشی ما مات ءِ گوما ہور وپتہ بوتیں کہ اچانک ءَ ما دیستگ کہ یک مردمے ماتا مارا، گوشی کہ ماتا منا پاد کتگ کہ مردمے ءَ لوگ ءِ توکا دور کت۔ گڑا اے مردم پدا پاد اتکاں چارتا، گڑا تتکا شتاں۔ اے نوں گونڈو مکتوم گوشگا انت کہ ما پدا گڑا ہمیشی کہ واب کپتگیں، ما سمجھتا کہ دز شتا، ما واب کپتگیں، نوں سھب ءِ سر ما چارتا کہ اے دز دوبارہ پدا اتکا، مئے ماتا را گپتگ زبردستی، دو اچکو گونڈو ڈنا بوتگاں، گرماگیں، اے ڈنا وپتگ بوتگاں، نوں ماتا را لوگ ءِ تہا برتگ، لوگ ءَ بند کتگ تاکہ اے چک سرپد مبا، کوکار جگہ مکنت، ہمودا کشتا۔ نوں پہ سپن چک نوں سھب ءِ سرا سما بوتگاں کہ مئے مات دوشی کشگ بوتاں۔ اے ردا چو کہ پدا اے کہ سھب ءِ سرا کہ ویل دیما اتکا، ویل ءَ چہ پد آ تمپ ءِ سول سوسائٹی، انجمن تاجران تمپ ءِ مردم ایشاں تمپ ءِ بازار بند کتا، پدا شتگاں پولیس تھانہ ءِ دیما اود دھرنا داتا، زہرشانی درشان کتا کہ ما تمپ ءِ توکا گوستگیں وھد ءَ کہ احتجاج کتا کہ اے ڈنک ویل ءِ کہ ملزم دزگیر کنگ بہ بنت، بجائے کہ آیان دزگیر کنگ ءَ چہ پد آیان سزا دیگ بہ بیت، فائدہ ہمیش کہ دز پولیس ءِ ایکشن ءَ ہرچی کہ دگہ جرائم پیشہ مردم ہستاں، آیانی خلاف ءَ کاروائی باید بوتگ، کاروائی نہ بوگ ءِ سبب ءَ اے دگہ دز ءُ ڈنگ شیکل بوتگ اَنت، پمیشکا ادا تمپ ءِ توکا بھی اے وڑیں کاروائی کتگ۔ نوں اے گپ وتی کہ میڈیا اتکگ ءَ پدا اودا ادا تربت ءَ چہ ایس ایس پی نجیب اللہ پندرانی، آئی ءِ سروکی ءَ آئی ءَ وتی یک ٹیم بھی جوڑ کتگ ءَ، سی آئی اے انچارج ءُ ڈی ایس پی ءُ پولیس ءِ دگہ ٹیم زرتگ اَنت۔ پدا ہم تمپ ءَ ہما لوگ ءَ شتگ اَنت، ویلجہ ءَ، اود ءِ آل پارٹیز ءُ سول سوسائٹی ءِ مردمانی گوما گند ءُ نند کتگ، اود ءَ گپ ءُ تران بوتگ۔ نوں اے حوالہ چی، اے واقعہ ءِ حوالہ چی ایس ایس پی نجیب اللہ پندرانی ہمے گپ ءَ گوشگ ءَ، آئی ءَ وش نیوز ءِ گوما بھی ہمے گپ جتا، گوشگ ءَ کہ اے جنین ءَ را تندرستی ءِ کارچ لگتا، پمیشکا آ بیران بوتا۔ گوشگ ءَ کہ اے ما اے ہمے جاگہ ویلجہ اتکگیں، تمپ ءِ جند ءَ، تربت ءَ چہ تمپ ءَ اتکگیں، تاکہ ہمے کہ کرائم سین کہ استیں، آئی ءِ سجہیں ثبوت ءُ ڈیٹا ما فنگر پرنٹس ہرچی کہ گپتگاں، دزانی ڈنگانی ءُ موٹر سائیکل ءِ ٹائر ءُ ہرچی کہ اے دزانی کہ دو مردم بوتگاں، ایشاں موٹر سائیکل ءَ گوں بوتگ، ایشانی پادانی ٹپ ما گپتگاں۔ نوں اے دزاناں ما ٹریس کنیں ءُ علاقہ ءِ توکا دگہ جرائم پیشہ مردم کہ استاں، آیان بھی حوالہ چہ ما تفتیش کنیں کہ چونیں مردم بوتگاں اے دز ءُ ڈنگ ءِ حوالہ چہ۔ البتہ ادے اودے ادے کیچ ءُ تمپ ءِ ہرچی کہ سول سوسائٹی آل پارٹیز استاں، اے تنی وھدی برانز گپتگاں، پولیس ءِ سرا ہمے گپ ءَ گوشگاں کہ ترندیں فائدہ ہمشیں کاروائی کنگ بہ بیتیں اور تمپ ءِ جند ءَ کہ اودے کہ سیاسی پارٹی کہ است، سرکردیں اودے ایم اے لیڈر نصیر احمد ءُ امین قریش ءُ خان محمد جان، خان محمد گچکی، آ ہمے گپ ءَ گوں، وش نیوز ءَ گوں ہمے گپ ءَ گوشتگ کہ ما زہرشانی درشان کتگ، ما تنی وھدی انصاف نہ رسیتیں، ملزم دزگیر کنگ نہ بنتیں، ما ہاموش نہ بنتیں۔ ہچ حساب ءَ کہ پرچہ کہ باز دلپدردیں ویلے۔ آ سیاسی رہنما ہمے گوشگا انت تمپ ءَ کہ بلوچستان ءِ حالاتانی ہراب کنگ ءِ یک شرح کوشش بوگا انت، بلوچ دود ءُ ربیدگ لگتمال کنگ بوگا انت، یک ہرابیں لیبے گوں بلوچ راج ءَ بوگا انت۔ پمیشکا ما وتی ہرچی کہ بلوچ درت ءُ پچیں مھلوک ہستیں، آیانی رکینگ ءِ واستہ، جان ءُ مال ءِ رکینگ ءِ واستہ ما ہچ حساب ءَ ہاموش نہ بنتیں۔ باید ہمیش ریاست ءِ، سرکار ءِ، پولیس ءِ ذمہ داری انت کہ اے حوالہ ءَ ترندیں گامگیج چست بہ کنتیں ءُ ہرچی کہ جرائم پیشہ مردم کہ ہستاں، آ درسینانی خلاف ءَ کاروائی بہ بیتیں تاکہ دگہ اے وڑیں مردم شکل مہ بیت، دگہ اے حساب ءَ لوگ ءَ را تاوان مہ داں۔ ٹھیک، ماجد صمد، باز منتوار گوں ما گپ ءُ حال کنگ ءَ۔ بیورو چیف کیچ ماجد صمد گوں ما گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ دز ءُ ڈونگ کہ کنٹرول ءَ چہ ڈن ءَ، ڈنک ویلے ٹپ انگت ءَ کاسگ ءَ کہ یک دگہ ویلے، دازن ویلے پیش اتکگ کہ چار چکانی مات کلثوم شپ ءِ نیم ءَ کشگ بوتگ۔ دیمتریں حالاں دلگوش کنیں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔